شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. ئەزىز مۆھتەرەم مۇسۇلمانلار، بۈگۈن سىلىگە سۆزلىمەكچى بولغان تېما ئىجتىمائىي تاراتقۇ ئەخلاقى ۋە ئىجتىمائىي تاراتقۇنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىدىكى رولى، يەنى ئۇيغۇر مىللىتىنىڭ تاراتقۇ ئارقىلىق داۋاسىنى قانداق قىلىش دېگەن مۇشۇ تېمىدا سۆزلىمەكچى. تېما بەك چوڭ، بۇ ھەقتە جىق كىتابلار يېزىلغان، مەن قىسقا دەيمەن. ئىجتىمائىي تاراتقۇ دېگەن نېمە دېگەن چاغدا، ئەزىز مۇسۇلمانلار، ئۇ تېلېۋىزوردىن باشلاپ رادىيوغا قەدەر، تېلېفون، كومپيۇتېردىن باشلاپ، بۈگۈنكى فەيسبۇك، ئىنستاگرام، تېلېگرام دېگەنگە ئوخشىغان ھەر تۈرلۈك ئەپلەر ھەممىسى مانا بۇ ئىجتىمائىي تاراتقۇ ۋاسىتىلىرىنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئىجتىمائىي تاراتقۇ، يەنى ئىجتىمائىي تاراتقۇ 20-ئەسىرنىڭ يېرىمىدىن كېيىن پەيدا بولۇشقا باشلىغان. يەنى بۇندىن 70-80 يىل بۇرۇن پەيدا بولۇشقا باشلىغان بىر نەرسە. يەنى 70-80 يىل بۇرۇن دۆلەتلەر تېلېۋىزور قاناللىرىنى ئېچىش ئارقىلىق، رادىيو قاناللىرىنى ئېچىش ئارقىلىق ئۆزىنىڭ مىللەتكە يەتكۈزمەكچى بولغان ئاۋازىنى، ئىدىيەسىنى، قىممەت قارىشىنى ھەر زامان يەتكۈزۈش قوللىنىپ كەلگەن بىر نەرسە. ئەمما بۇ تاراتقۇلار كۈندىن-كۈنگە تەرەققىي قىلىپ، 2000-يىلدىن كېيىن، بولۇپمۇ 2010دىن كېيىن تۈرلۈك ئەپلەرنىڭ مەيدانغا چىقىشى بىلەن ھەر بىرسىمىزنىڭ يانچۇقىغا، يەنى ئەر-ئايال، قېرى-ياش، چوڭ-كىچىك ھەممەيلەننىڭ يانچۇقىغا، مانا مۇشۇ قويان يانچۇقىغا كىرىپ بولدى. ئەزىز مۇسۇلمانلار، دېمەك، بۇ مۇشۇنداق بىر مۇھىم نەرسە. ئەمدى بىز مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇ بۈگۈنكى كۈندە دۇنيادا ئۈچ كۈچنىڭ بىرسى قاتارىدا سانىلىدۇ. بەلكىم ئاشۇ ئۈچ كۈچنىڭ بىرىنچىسى قاتارىدا سانىلىشى مۇمكىن. بىرىنچى كۈچ قايسى؟ بىرىنچى كۈچ ئىقتىساد كۈچى. بۇ ئىقتىساد دۆلەت، ئائىلە، جەمئىيەت، بارچە تەرەپلەرگە مۇھىم بولغان بىر كۈچكەن. بۇ بولمىسا نۇرغۇن ئىشلار ئاقمايدىكەن. ھازىر دېگەندەك، ئەڭ ئەۋزەل مۇسۇلمانلارنىڭ ئىبادەتخانىسى، مۇسۇلمانلارنىڭ بىرلىك مەركىزى، مۇسۇلمانلارنىڭ كىملىكى ۋە مەدەنىيىتىنى ساقلايدىغان بىر مەسچىت بەرپا قىلايلى دېسىمۇ، ئۇنىڭ دەردى پۇلدا. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيادىكى ئەڭ مۇھىم كۈچنىڭ بىرسى ئىكەن. ئىككىنچى بىرسى قورال كۈچى، ئەسكىرىي كۈچ. چۈنكى بۇ كۈچى بولمىغان دۆلەتلەردىن باشلاپ جەمئىيەتلەرگە قەدەر ئۆزىنىڭ نە ھەققىنى قوغدايدىكەن، نە ھەققىگە ئىگە بولالايدىكەن. بۇ ئەڭ چوڭ كۈچكەن. مانا بۇ كۈچلەرنىڭ يا بىرىنچىسى دەيدىغان، يا ئەڭ مۇھىم دەيدىغان كۈچنىڭ بىرسى تاراتقۇ كۈچى. تاراتقۇ كۈچى، يەنى بۈگۈنكى بىز قوللىنىۋاتقان مۇشۇ تاراتقۇ كۈچى، ئەزىز مۇسۇلمانلار. چۈنكى بۈگۈنكى دۇنيا مۇشۇ تاراتقۇغا تايىنىپ تۇرۇپ، يەنى تېلېۋىزورلىرىغا، ئىنتېرنېتلىرىغا، رادىيولىرىغا، تېلېفونلىرىغا تايىنىپ تۇرۇپ، بىزنىڭ دەل مۇشۇ مېڭىمىزگە تەسىر كۆرسىتىۋاتقان ھازىر. مۇشۇ يەردە ئولتۇرغان ھەممىڭلار قاراپ باقىڭلار، ئۆزۈڭلارنىڭ 3 ياش، 4 ياش، 5 ياشتىن باشلاپ بالاڭلارنىڭ ھەممىسىنىڭ دەردى پۇل ئەمەس ھازىر. نېمە؟ تېلېفون. شۇنداققۇ؟ مۇشۇ دەرىجىدە بىزگە كىرىپ بولغان ما نەرسىلەر. شۇڭا بۈگۈن دۆلەتلەر ما تاراتقۇغا پەۋقۇلئاددە، پەۋقۇلئاددە نېمە قىلىدۇ؟ مەبلەغ سالىدۇ. مانا بۇنىڭغا بىر مىسال ئالايلى، تاراتقۇنىڭ كۈچىگە. يېقىندا تۈركىيەدە ھاجىلار كەبىدە ھۇ دەر ئاللاھىم دېگەن بىر ئىلاھىي نەشىد چىقىپ، 7 ياشتىن 70 ياشقىچىلىك، ئاشۇ پارلامېنتتىن مەكتەپكىچىلىك مۇشۇنداق، مۇشۇنداق قىلىۋاتتىغۇ. ماۋۇ مانا بىر تاراتقۇنىڭ كۈچى، بىر ئىنستاگرامدا قويغان، بىر تېلېفوندا قويغان، بىر نېمىدە قويغان مۇشۇ نەرسە پۈتۈن تۈركىيە جەمئىيىتىنى تەۋرىتىۋەتتى. ياق، تۈركىيە ئەمەس، ئالمانىيە، ھەتتا ياۋروپادىن تاشلاپ دۇنيا بىرىنچىسى بولاپتۇ، رېكورت يارىتىپتۇ، مەسىلەن، ئويلاپ باقىڭلار. ئەمدى گەپنى ئالساق، مۇشۇنداق كۈچلۈك بىر نەرسە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۈگۈنكى مۇسۇلمانلارغا ئاتا قىلغان ئەڭ چوڭ نېمىتى. بۇ يا نېمەت، يا ئەڭ چوڭ ئازاب. بۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ تا مۇشۇ 20-ئەسىرنىڭ باشلىرىغا قەدەر يوق نەرسە بۇ. ئەمما بۈگۈن بار. ئەمدى بۇ باركەن، يەنى سىلىگە ئوخشاش ھەممىمىزنىڭ ئايالىمىزدىمۇ بار، بىزدىمۇ بار، ھەممىمىزدە بار بىر نەرسە بولغان ئىكەن، بۇنىڭغا قارىتا بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئالدى بىلەن قانداق مۇئامىلە قىلىمىز؟ بۇنىڭ ئىسلامنىڭ بۇنىڭدىكى تەلىپى نېمە؟ ئىسلام بۇنىڭغا قانداق قارايدۇ دېگەن نەرسىنى بىر مۇسۇلمان ئالدىدىن ئەلا ئويلاش لازىم. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ئىسلام بىر مۇنچە شەرتلىرىنى ياكى بىر مۇنچە ئەخلاقلىرىنى قانداق قىلغان، ئوتتۇرىغا قويغان. بۇ ئەخلاقلارنىڭ بىرىنچىسى، ئەزىز مۇسۇلمانلار، بۇ تاراتقۇ، مانا ما تاراتقۇ نېمە دېسەڭلار، بۇ نېمىگە ئوخشايدۇ بۇ؟ قورالغا ئوخشاش، ئىككىلىسى قورال دېسەك بولىدۇ. بىر قورالنى ئاللاھنىڭ دىنىنى ئۈستۈن قىلىمەن دەپ، يا ھەققىمنى قوغدايمەن دەپ بىر كىشى ئېلىپ، بىر كاپىرنى ئاتسا، ئۇ شېھىت، ئۇ مۇجاھىد، ئۇ ئەپزەل ئىبادەتكە ئايلىنىدۇ. ئەگەر بىر قاتىلدىن بىرسى ئۇنى ئېلىپ، بىر ئادەمنى ئۆلتۈرسەم بوپتۇ دەپ قالسا، ئۇ قاتىل ئۇ، ئۇ قانخور ئۇ، ئۇ جاللات ئۇ، شۇنداقمۇ؟ مۇشۇنداق نەرسە بولىدۇ. بىر تاماقنى دەيلى، مەسىلەن، بىر تاماقنى بىر ئادەم ئاشۇ تاماقنى يەپ، مەن بۇنىڭ قۇۋۋىتىدە ئىبادەت قىلدىم دېسە، ئۇ كىشىگە نىسبەتەن ئۇ ئىبادەت ئۇ، ئۇنىڭغا نىسبەتەن ئۇ ئاللا تائالانىڭ رازىلىقىغا يېقىنلاشتۇرىدىغان ئىش. ئەگەر مۇشۇنى يەپ تۇرۇپ، گۇناھدىن بىرى قىلاي دەپ نىيەت قىلغان بولسا، ئۇ تاماق ئۇنىڭغا نىسبەتەن خاتا. شۇنىڭغا ئوخشاش، بۇ تاراتقۇنىڭ ھەممىسىنى كىم ئىشلەتسۇن، ئالدى بىلەن بۇنى ئىشلىتىشنىڭ ئالدىدا مەيلى قولىغا تېلېفون ئالسۇن، مەيلى تېلېگرام ئاچسۇن، مەيلى فېيسبۇك ئاچسۇن، مەيلى ۋاتساپ ئاچسۇن، مەيلى ئىنستاگرام ئاچسۇن، مۇشۇنىڭدىن ھېساب ئېچىشتىن بۇرۇن بىرىنچى نىيەتنى توغرىلاش لازىم، ئەزىز مۇسۇلمانلار. ئەڭ ئالدى بىلەن قولىمىزدا ئېچىشتىن بۇرۇن نىيەت توغرىلاش لازىم. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام «ئىننەمەل ئەئمال بىننىيات» دېگەن. ئەمەل نىيەتكە باغلىق. بىر ئەمەل نىيەت ئارقىلىق ھالال بولىدۇ، ھارام بولىدۇ. بىر ئەمەل نىيەت ئارقىلىق ئىبادەت بولىدۇ ياكى بۆلەك بىر نەرسە بولىدۇ. بىر ئەمەل نىيەت ئارقىلىق مەقبۇل بولىدۇ ياكى مەقبۇل بولمايدۇ. ھابىل بىلەن قابىلغا قاراپ بېقىڭلار، ئىككىلىسى ئوخشاش. مۇشۇ مەسچىتكە كېلىپ، ئاللا رىزالىقى ئۈچۈن نامازغا كەلگەن بولسا، بۇ ناماز ئوقۇغۇچى بولسا، بۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ خەۋەرلىرىنى ئېلىپ، خىتايغا سېتىش ئۈچۈن، جاسۇسلۇق قىلىش ئۈچۈن كەلگەن بولسا، ئىماندىن چىقىدىغان نەرسە بولسا، بۇ يەردە ناماز ئوقۇغىلى كەلگەن بولسا. ئاشۇنىڭغا ئوخشاش بۇ ئىككىلىسى قورال. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن مۇسۇلمانلار بىرىنچى بۇنى ئىشلىتىشتىن بۇرۇن نىيىتىمىزنى توغرىلاش لازىم. مۇنداق بالىمىزغا ئەپ بەرگەندە بالىمىز ئويلىنىپ تۇرسۇن يا. مەن ئولتۇرۇپ كىنو كۆرەي يا. يا مۇنداق فېيسبۇك ئاڭلاپ، ئۇنى بۇنى كۆرۈپ كۆڭلىمىزنى ئاچاي يا. ماندا نەرسىدىن ساقلىنىشىڭ لازىم. بۇ يىغىنچاقلىغاندا بۇ نەرسە بىرىنچى نىيەتنى توغرىلاش لازىم. بۇ ئىجتىمائىي تاراتقۇ ئەخلاقىدا. ئىككىنچىسى، راستچىل بولۇش لازىم. ھەر بىر ئىجتىمائىي تاراتقۇ شۇ تاراتقۇنىڭ ئىگىسىنىڭ ئوبرازى، ئەزىز مۇسۇلمانلار. مانا دىققەت قىلىڭلار. مەن ما تېلېفوندا قوللىنىپ ياكى مۇشۇ تېلېفوندا قوللانغان بولسام، بۇنىڭدا بىر ۋاتساپ، فېيسبۇك بىر نەرسە ئاچقان بولسام، بۇ نەرسە مېنىڭ كىملىكىمنى، مېنىڭ سالاھىيىتىمنى بېكىتىدىغان نەرسە. بىز مۇشۇ مەسچىتتە ئولتۇرغان ھەر بىرەيلەن بىرىنچىدىن مۇسۇلمانمىز، ئىككىنچىدىن ئۇيغۇرمىز. بىزنىڭ بىر كىملىكىمىز بار، بىزنىڭ مۇسۇلمانلىق كىملىك، ئۇيغۇرلۇق كىملىك. بۇنداق بولغاچقا، مۇسۇلمان دائىم ھەر ئىشىدا، سۆزىدە، بىر نەرسە يازسا، بىر گەپنى دېسە ياكى بىر ئىشنى قىلغان بولسا، راستچىللىققا ئاساسلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىجتىمائىي تاراتقۇلارنى قوللانغانلار مۇتلەقا راستچىل بولۇش لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەقتە: عليكم بالصدق فإن الصدق يهدي إلى البر وإن البر يهدي إلى الجنة. سىلەر راستچىللىقنى لازىم تۇتۇڭلار دېدى. يەنى راستچىل بولاڭلار. نېمىشقا؟ چۈنكى راستچىللىق ياخشىلىققا ئېلىپ بارىدۇ، ياخشىلىق جەننەتكە ئېلىپ بارىدۇ. ھەتتا بىر ئادەم راست سۆزلەيدۇ، سۆزلەيدۇ، ئاللاھنىڭ ئالدىدا راستچىل دەپ يېزىلىدۇ دەيدۇ، بۇرادەرلەر. قىيامەت كۈنى بارساڭلار، ئەمەل دەپتىرىڭلار ئو قەدەر كۆپ. ئوڭ قولۇڭلارغا بېرىدىغان يا سول قولۇڭلارغا بېرىدىغان ئەمەل بېتى ئالالمايدۇ، بىر نەچچە خىل بولىدۇ. شۇنىڭ ئىچىدە راستچىل دېگەن بىر ئارقا تۇتىدىغان مۇسۇلمان بولۇشىمىز لازىم. شۇ مۇشۇنى قوللانغان ھەر بىر كىشى بىر نەرسە مۇنداق يازماقچى بولسا، يا بىر گەپنى سۆزلەپ تارقاتماقچى بولسا، ياكى بۇنىڭدا بىر نەرسىنى ئېلان قىلماقچى بولسا، ئەڭ ئالدى بىلەن بۇنىڭ مىسداقىيىتىگە، يەنى راستچىللىقىغا قاتتىق دىققەت قىلىش لازىم. ئەمما بۈگۈن دۇنيادا مۇشۇ تاراتقۇنى قوللىنىۋاتقان بارچە دۆلەتلەر ياكى جەمئىيەتلەر ما نەرسىنى ئاشۇ باشقىلارغا ئاتىدىغان ئوققا ئوخشاش قوللىنىۋاتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۇلارمۇ جەڭ قىلىۋاتقانلار. ئۆزىنىڭكى ئۆلسە دېمەيدۇ، باشقىنىڭكىنى بىرى ئۆلسە ئوننى دەيدۇ. ھەممىسى ئۆزىنى گۈزەللەشتۈرىدۇ، باشقىلارنى سەتلەشتۈرىدۇ. ئاجايىپ پايدىلىنىپ. مۇسۇلمانلار، ما تاراتقۇغا سەل قارىماڭلار. بۈگۈن بۇ، مۇشۇ مەسچىتتە ئولتۇرۇپ قىلىنىۋاتقان تەبلىغنى سىلەر 1 سائەت، يېرىم سائەت ئاڭلىغان بولساڭلار، ما نەرسىگە ھەر ئادەمنىڭ كۈنى 5-6 سائەت، 7-8 سائەت كېتىۋاتقان بىر ئىشلار بار. بۇ ئاجايىپ تەسىر قىلىۋاتىدۇ ماۋۇ. چۈنكى ئىنسان مۇتلەقا كۆرگىنى ۋە ئاڭلىغىنىدىن تەسىرلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا نەرسە ئەمەس. كۆرگەن ۋە ئاڭلىغىنىدىن. يا كۆرۈپ تەسىرلىنىۋاتىمىز، يا ئاڭلاپ تەسىرلىنىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا راستچىل بولۇش لازىم. ئۈچىنچىسى، التثبت من الأخبار. خەۋەرلەرنى ئېنىقلاش لازىم. يەنى مەيلى ۋاتساپتىن كەلگەن، مەيلى فېيستىن كەلگەن، مەيلى تىۋىتتېردىن كەلگەن، قانداق ئىجتىمائىي تاراتقۇ ۋاسىتىلىرىدە بىر نەرسە چىققان بولسا، ھەقىقەتەن زادى راستمۇ، يالغانمۇ، بۇ نەرسىنى مۇتلەق ئېنىقلاش لازىم. ھە، بىر ئادەمنى بىرسى مۇرتەت دەپ قويسا، يا بىر ئادەمنى بىرسى ئوغرىكەن دەپ قويسا، بىرسى چىقىپلا يېزىپ، پالانى مېنىڭ پۇلۇمنى بەردى، بەرمىدى دەپ قويسا، بىرسى ئاقتى دەپ قويسا، ئاشۇ ئاستىڭغا ئاشۇ شاپاققا ياماشقان چىۋىندەكلا يامىشىپ، توق، توق، توق بىر نەرسە يېزىپ، ھەي، مۇسۇلمانلار، بىز ھازىر مۇشۇ پەيس دۇنياسىدا بىر ئادەمنى كاپىر، بىر ئادەمنى مۇسۇلمان، بىرنى مۇرتەت، بىرنى بىمە قىلىۋاتىمىز. ماۋۇ خەتەرلىك ماۋۇ. شۇڭا خەۋەرنىڭ راستلىقىنى ئېنىقلاش لازىم. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە، وإن جاءكم فاسق بنبإ فتبينوا. ئەي مۆمىنلەر، ئەگەر سىلەرگە بىر پاسىق خەۋەر ئەپ كەلسە، فتبينوا، ئېنىقلاڭلار. نېمىشقا؟ فتصيبوا قوما بجهالة. سىلەر ئۇقماي، بىلمەي بىر مىللەت، بىر قەۋمنىڭ ھەققىدە گەپ تۇتساسىلەر، فتصبحوا على ما فعلتم نادمين. كېيىن ئۇ ئىش بۇنداق سىلەر ئاڭلىغاندەك ئەمەس، كۆرگەندەك ئەمەس. قانداق قىلسا سىلەر پۇشمان قىلسىلەر، ئۆزرە ئېيتىسىلەر دەيدۇ. ئەمدى قاراپ باقايلى، ئەزىز بۇرادەرلەر. بۈگۈن دۇنيادىكى بارچە دۆلەتلەرنىڭ، تېلېۋىزوردىن باشلاپ تامامى دۆلەتلەرنىڭ مېدىياسى تولۇق بار. ئۇلار شۇ ئۆزىنىڭ ئىدېئولوگىيەسىگە قاراپ، ئۆزىنىڭ قىممەت قارىشىغا قاراپ تەشۋىق قىلىدۇ. خىتاي كوممۇنىزم ئىدېئولوگىيەسى بولسا، ماۋۇ بىرسى نېمە ئىدېئولوگىيەسى بىلەن، يەنى دېموكراتىيە ئىدېئولوگىيەسى بىلەن، يەنە بىرسى بىر نەرسە. يەنى ئاشۇ تاراتقۇنى، ئاشۇ ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىنى باشقۇرغان، قوللىغان ھەر كىشىنىڭكى مۇتلەق بىر پىلانى بار، بىر ئىدىيىسى بار، بىر نىشانى بار. ئاشۇ بويىچە تارقىتىدۇ ئۇنى. بۈگۈنكى تاراتقۇلارنىڭ 99% پىرسەنتى مۇسۇلماننىڭ ئەمەس. مۇسۇلماننىڭ قولىدىن چىقمايدۇ. مۇسۇلماننىڭ قولىدىكى تاراتقۇنىڭ مېنى كۆرسەڭلار بولىدۇ. بىزنى يۇتۇبىدىن چەكلەپ قوياقلىق. باشقا گەپ قىلسىكەنسەن دەپ. ئاشۇنىڭغا ئوخشاش چەكلىۋېتىدۇ. سىزنى يا ۋىدېئوڭىزنى يۇيۇۋېتىدۇ. بولمىسا مۇجاھىدنىڭ ۋىدېئوسى بارمۇ يۇتۇبتا؟ يوق، يۇيۇۋېتىدۇ. ئاشىرى دەپچۇ. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز مۇسۇلمانلار، ما قولۇڭلاردىكى بىر نەرسە كاپىرنىڭ. سىلىگە كەلگەن نەرسە كاپىردىن كەپ تۇرىدۇ. توختىماي، بۇ نەرسىگە ئىشىنىپ سىلەر، بىرسى ئۇنداقكەن، بىرسى مۇنداقكەن دېگەن گەپلەرگە ئەگىشىپ، ما مېڭەڭلاردا بۇنداق نەرسىنى قۇرۇۋالماڭلار. بولۇپمۇ ئۆزەڭلار تونۇغان، ئىشەنگەن مۇسۇلمان قېرىنداشلىرىڭلارغا قارىتا، يىللاردىن بېرى جىھاد قىلغان، يىللاردىن بېرى قوشنا ئولتۇرغان، يىللاردىن بېرى دوست بولغان، يىللاردىن بېرى سەن تونۇپ ياشاپ كەلگەن بىر ئادەمنى ئىجتىمائىي تاراتقۇ ۋاسىتىلىرىدە چىقىپلا بىر ئېغىز گەپ قىلسا، ئاشۇنداقمۇ دەيدۇ ئۇلار. مەسىلەن، مەن بۈگۈن بىر نەرسىنىڭ بىر مىسالىنى ئەپ بېرەي. مەيلى نېمە دېسەڭلار مەيلى، ترامپ چىقىپلا سۈرىيەنىڭ زۇڭتۇڭى باش نېمىنى، ئەھمەد شارانى، ئۇ بىزنىڭ ئادەمنى مەن زۇڭتۇڭ قىلىپ قويغان دېسە، بىر مۇنچىسى قوپاپ چىقىپلا، مانا ماۋۇ ئامېرىكىنىڭ ئادىمى ئىدى، بۇ يەرگە چىقىپ قويغان، بۇنىڭ كەينىدىن بىر مۇنچە ئادەمنى گوللاپ كېتىۋاتىدۇ دېدى. ھەي، قاپقارا تاغۇتنىڭ گېپىگە ئىشىنىپ، يىللاردىن بېرى، 10-20 يىلدىن بېرى دىنى ئۈچۈن ھاياتىنى پىدا قىلغان ئادەمنى كۆيدۈرۈۋېتىدۇ ما مىللەت. بىز بۇ قەدەر ئەخمەق مايلى مۇسۇلمانلار. شۇڭا ما تاراتقۇلاردا دىققەت قىلايلى. ما تاراتقۇلاردا فتبينوا، ئېنىقلاپ بېقىڭلار دېگەننىڭ مەنىسى بۇ. شۇڭا نېمە كەلسە، كەلگەن نەرسە بويىچە ھۆكۈم قۇرمايلى. يەنە بىرسى، ئاشۇ بۇ ئىجتىمائىي تاراتقۇلىرىنى ئاڭلىغان نەرسىنى سۆزلەپ يۈرمەيلى. ۋاي، مۇنداق كۆردۈم، ئۇلاپتىمىش، بۇلاپتىمىش. پەيغەمبىرىمنىڭ كفى المرء كذبا أن يحدث بما سمع. ئىنساننىڭ ئاڭلىغىنىنى دەۋەرگەنلىكىنىڭ ئۆزى يالغانچىلىقىغا يېتەرلىك دەيدۇ. ئاللا ساقلىسۇن، مۇسۇلمان يالغانچى بولمايدۇ بۇ يەردە. شۇڭا دەلىللەش لازىم. بۈگۈن مۇسۇلمانلار مىشەدە ئولتۇرغانلار نامازنى باراۋەر ئوقۇدۇق، ئاللاھقا باراۋەر تۇرۇپ سەجدە قىلدۇق، ئەمما بىر-بىرسىڭلارگە ئىشىنەمسىلەر دېسە، ئىشەنمەيمىز دەپ قەيەرگە باردۇق. ھەتتا بىز تۈركىيەدە ئانام بولسىمۇ ئىشەنمەيمەن، دادام بولسىمۇ ئىشەنمەيمەن. ئەي، ئىمان جەننەتنىڭ ئاچقۇچى. ئىشەنچ جەننەتنىڭ ئاچقۇچى جۇمۇ ماۋۇ. بىر-بىرىگە ئىشىنەلمىگەن مۇسۇلماندا ئىمان يوق. ئىمان ئاجىز. ئىمان تۈگىدى دېگەن گەپ. سەن بىللە باراۋەر ناماز ئوقۇغان، بىللە باراۋەر مەسچىتتە تۇرغان، بىر سەپتە تۇرغان، ئەڭ تېخى ئۇنىڭدىن ئالدىراق، سەن نامىزىڭدىن ئىبارەت ئەڭ ئۇلۇغ ئىبادەتنى تاپشۇرغان مەن دەيلىمەسەن. مەخسۇم ھاجىمغا نامىزىنى تاپشۇردۇق، خەلپىت ھاجىمغا نامازنى تاپشۇردۇڭلار، ماڭا تاپشۇردۇڭلار، داڭلار ئوقۇپ بەرسۇن دەپ. ئەمما ئۇ يەرگە چىقىپ، مادەم بىر قانداق دەپسەن، راست ئانداق يا دەپ مېنىڭ كەينىمدىن غەيۋەت قىلىشقا باشلايسىلەر. نامىزىڭىزنى تاپشۇرغىلى ئىشەنچ قىلغان بىر ئادەمنىڭ كەينىدىن خاپا بولماي غەيۋەت قىلىدىغان ما ھالغا كەپ قالدۇق، ئەزىز مۇسۇلمانلار. نېمە بۇ دېسە، ئايداق يالغان تاراتقۇلىرىنىڭ سەۋەبىدىن. بىز ئۇنىڭ كەينىدە نامازدىن قىممەتلىك ئەمەل يوقتى. بىز ئاشۇ نامىزىمىزنىڭ ئالدىغا ئۆتكەزگەنكەنمىز، ئۇنىڭ كەينىدە جانىمىز بىلەن پولاتتەك تۇرۇپمىز بىز دەپ تۇرۇۋالىشىمىز لازىم دەپ. مانا بۇ ئىجتىمائىي تاراتقۇ ئەخلاقىدىن نېمە قىلىدىغان ئىشلار. تۆتىنچىسى، ئەزىز مۇسۇلمانلار، مۇشۇ تاراتقۇلاردا غەيۋەت، شىكايەت، ئۇنىڭ بۇنىڭدىن ساقلىنىش لازىم. بولۇپمۇ بۈگۈنكى كۈندە مۇشۇ نېمىلىدە، مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇلىدا نېمە، توپ قۇرۇپ، گۇرۇپ قۇرۇپ، بەكەر قالدۇق دەمدە يىغىلىپ بولالمايمىزكەن، ئا دۆلەتتىن، ما دۆلەتتىن بىر يەرگە كەپ، ئۇنى يېمىسە، توختىماي غەيۋەت قىلىشقان ئىشلار كۆپىيىپ كېتىپتۇ. بۇ خاتا بۇ. سەن بۇ غەيۋەتنى، سەن بۇ غەيۋەتنى مەيلى مۇشۇنداق يەردە ئولتۇرۇپ قىلغىن، مەيلى توپتا قىلغىن، مەيلى توردا قىلغىن، ھەممىسى خاتا ئۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋەلا يەغتەب بەئزۇكۇم بەئزا.» بىرسىڭلار بىرسىڭلارنىڭ غەيۋىتىنى قىلماڭلار دېدى. ما غەيۋەت ھارام. شۇنىڭ ئۈچۈن، بەشىنچىسى، ئەزىز مۇسۇلمانلار، يالغان خەۋەر، ئەيۋەتتىن راستچىل بولۇش دەپتە، يالغان خەۋەر ئۇنى بۇ نەرسىنى تارقاتماسلىق لازىم. قەتئىي. مەسىلەن، بىرسى كېلىپ، «ۋاي ئاداش، نەگە كەلدىڭلار؟» دېسە، ئۆزى زەيتىنبۇرنىدا تۇرۇپ، «بۇ ساپاكوينىڭ قېشىغا كەلدىم.» يالغان بۇ، ھارام بۇ، خاتا بۇ، مەسىلەنگە. دۇرۇس ئەمەس ما نەرسىلەر. مانا مۇشۇنداق نەرسىلەردىن ساقلىنىش لازىم. ئۆتەپ كېتى. ئالتىنچى ئەخلاق، غەززۇل بەسەر، كۆزنى يۇمۇش. ئەزىز مۇسۇلمانلار، ما نەرسە يولدا كېتىپ بارغان نامەھرەم ئايالغا قارىغان بىلەن، ئاشۇ تېلېفونىڭىزدا، فېيسبۇكتا، ۋاتساپتا كۆرگەن، ئاشۇ سىز كۆرگەن كىنودا كۆرگەن ئاشۇ ئاياللارنىڭ چىرايىغا قارىغانلىقىڭىزنىڭ ھېچ پەرقى يوق. ئاۋۇ رەسىم، ماۋۇ ھەقىقەت ئەمەس. ئاشۇنداق يەرگە كەلگەن چاغدا كۆزنى يۇمۇش لازىم. بۇنى كۆرسەك پايدىلىنىپ قالغان بولساق، شۇنداق ئېچىپ سالغان بولساق، دەرھال ئۇ پەيدا بولاپ قالغان بولسا، ئۇنىڭدىن كۆزىمىزنى يۇمۇش لازىم، ئۆتكۈزۈۋېتىش لازىم. بۇ نېمە دېمەك دېگەندە، مۇسۇلمان ۋاقىتلىرىنى، سائەتلىرىنى شۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئىشق-مۇھەببەت، سۆيگۈ-مۇھەببەت كىنولىرىنى كۆرۈش بىلەن، يا ئۇ بۇ فىلىمنى كۆرۈش بىلەن ئۆتكۈزۈپ، ئاشۇنىڭغا قالىغان بولسا، ھەر مۇشۇ دوقمۇشتا ئۆتكەن ئايال كىشىگە قاراپ، كۆزنى نامەھرەم زىنا بىلەن قىلغانغا ئوخشاش مەسىلە ماۋۇ. ئىجتىمائىي تاراتقۇ ئەخلاقىنى قوللانغان ھەر بىر مۇسۇلمان مانىڭغا دىققەت قىلىش لازىم. ئاشۇ تېلېفونلىرىدا، فەيسبۇكلىرىدا، يەنە بىر نەرسىلىرىدە، يەنە بىر نەرسىلىرىدە. بۇ غەززۇل بەسەر. مەن كېڭەيتىپ تۇرسام بەك جىق، شۇڭا كېڭەيتمەي نېمە قىلىپ كەتتىم. ئالتىنچىسى، ئىجتىمائىي تاراتقۇ ئەخلاقىنىڭ ئالتىنچىسى، شەخسلەرنىڭ خاسلىقىنى قوغداش. مۇشۇنداق سورۇن بولامدۇ يا بىر سورۇن، بىر يەردە ئولتۇرغان بولامدۇ؟ شۇ كىشىلەرنىڭ ئىزنىنى ئالماي، رۇخسىتىنى ئالماي، تاق، تاق، تاق تېلېفونلىرىغا چېكىپ، تورلىرىغا تارقىتىۋېتىپ، ئۇ يەر بۇ يەرلەرگە چىقىرىۋېتىپ، ئىڭگە مىڭگە يوللىۋېتىپ، مەيلى ئائىلىنىڭ، مەيلى جەمئىيەتنىڭ، مەيلى توپلۇمنىڭكى مۇنداق مەھرىمىيىتىنى پاش قىلىش، بۇ توغرا ئەمەس. ئىللا لازىم بولسا، ياكى رۇخسەت ئېلىپ ئۇنى ئوتتۇرىغا چىقارساق بولىدۇ. بولماي قالسا، ماۋۇ توغرا ئەمەس، ئەزىز مۇسۇلمانلار. مانا بۇنى ئىنتايىن ساقلاش لازىم. يەتتىنچىسى، سەككىزىنچىسى، ئەڭ مۇھىمى، ھىفزۇل ۋاقىت. مەن بۇ ئايەتنى، ھەدىسنى دېمىدىم ئالدىراپ، ۋاقىتنى ساقلاش مەسىلىسى. ۋاقىت ھايات دېمەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەقتە، نىئمەتان مەغبۇنۇن فىھىما كەسىرۇن مىنەن ناس. ئىككى نېمەت بار، ئىنسانلار مۇشۇ ئىككى نېمەتتىن زىيان تارتىدۇ دەپ، كۆپ ئىنسان زىيان تارتىدۇ دەپ، بىرسى ساغلاملىق، بىرسى بوش ۋاقىت دېدى. ئەمدى سىز مۇشۇنىڭغا سائەتلىرىڭىزنى، ۋاقىتلىرىڭىزنى بېرىپ، مۇشۇنىڭ بىلەن ۋاقتىڭىزنى ئۆتكەزگەن بولسىڭىز، ماۋۇ سىز زىيان تارتىپ تۇرغان ئىشنىڭ بىرسى. ئاللا تائالا، ۋەل ئەسرى ئىننەل ئىنسانە لەفى خۇسرىن. ئاشۇ ئايەتتە ئاللا تائالا ۋاقىت بىلەن قەسەم قىلىپ، ئىنسان زىيان ئىچىدە دەيدۇ. نېمە ئۈچۈن؟ بىر ئادەم 100 كوي پۇلىسى بولسا، بىر كوينى خەجلىگەن ھامان 99 قالىدۇ. 99نى خەجلىگەن ھامان بىر كويغا قالىدۇ. بىز ئىنسانلارنىڭ ئۆمرى يىلى بىلەن، ئېيى بىلەن، سائىتى بىلەن، سېكۇنتى بىلەن، كۈنى بىلەن بېكىتىلىپ بولاقلىق. ئۇ نە ئۇزارمايدۇ، نە كەملىمەيدۇ. ئاشۇ ۋاقىتنىڭ ئىچىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئۆزى بىلگەن ئائىلە، جەمئىيەت، دىن، نۇرغۇن مەسئۇلىيەت، مەجبۇرىيەتلىرىنى ئارتىغلىق. بىز ئۇنى ئادا قىلماي، باشقا نەرسىلەر بىلەن ۋاقىت ئۆتكەزگەن بولساق، مۇتلەقا دۇنيادا ھەم زىيان تارتىمىز، ئاخىرەتتە ھەم زىيان تارتىمىز، ئەزىز مۇسۇلمانلار. مانا بۇ توققۇزىنچىسى ئىجتىمائىي مۇھىم بىر ئەخلاق، ئەزىز مۇسۇلمانلار. ئەمدى ھەممىمىز بۇنىڭغا ئۆزىمىزنىڭ كىملىكى، ئۆزىمىزنىڭ ئىسمى، ئۆزىمىزنىڭ بىر نەرسىلىرى بىلەن كىرگەن بولغاچقا، بۇ دېگەن ئوچۇق نەرسە دېگەن گەپ ئەمدى. مەسىلەن، تېلېفونغا خالىغان ئادەم تېلېفون قىلالايدۇ، ۋاتساپتا خالىغان ئادەم گەپ قىلالايدۇ، شۇنداقغۇ؟ ئەمما قىز بالىلار، ئاياللار، ئاچىلىرىمىز، ھەمشىرىلىرىمىز، سىڭىللىرىمىز، ئاپىلىرىمىز، ئانىلىرىمىزمۇ ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىگە كىرىپ، ئىسىملىرىنى يېزىپ، سۈرەتلىرىنى ئوبدان چىقىرىپ، ئۇنى بۇنى ئېتىپ قىلغان بولسا، ئىشىك ئوچۇق دېگەن گەپ. خالىغان ئادەم ئالاقە قىلسا بولىدۇ دېگەن گەپ. پاسات مۇشۇ يەردىن باشلانغان. شۇنىڭ ئۈچۈن ماندا ۋاقىتتا ئۇنىمۇ دىققەت قىلىش لازىم ۋە ئۇنىڭغا ئالاقە قىلغان ئادەم مانا تېلېفوننى ئالغانچە، ۋاتساپنى ئاچقانچە گەپ قىلىشتىن ساقلىنىش لازىم. ھالال ئەمەس، ئۇ ھارام ئۇ. مەن بۇنىڭ ھەققىدە ھەدىس بار، ئەگەر دېسەم ۋاقىت ئۇزاپ كەتمىسۇن. ئەمدى ئەزىز مۇسۇلمانلار، مانا مۇشۇنداق ئەخلاقلارغا رىئايە قىلغان ھالەتتە بۇ تاراتقۇ ۋاسىتىلىرىنى ئىشلەتسەك، بىزگە بۇ نېمە؟ ئىبادەت، بىزگە بۇ سائادەت، بىزگە بۇ ئاللاھنىڭ نېمىتى، بىزگە بۇ نىسبەتەن ئاجايىپ ھاياتىمىزدىكى قولايلىق بۇ. ئەگەر ئۇنىڭ تەسىگە ئىشلەتسەكچۇ؟ ئۇنىڭ تەسىگە ئىشلەتسەك، بىزگە ئازاب، بىزگە پىتنە، بىزگە بالا، بىزگە قىيامەت كۈنى ھېساب. ئەمدى ئالدىدا دېگىنىمىزدەك، بىر تال ۋىدېئو، بىر تال رەسىم يا بىر تال يازما بۈگۈن پۈتۈن دۇنيانىڭ دىققىتىنى تارتالىغۇدەك، دۆلەتلەرنى ھەرىكەتلەندۈرەلىگۈدەك دەرىجىدە ئاكتىپ بىر ئورۇنغا كېلىۋاتىدۇ. پۈتۈن مېدىيادا سائەتلەپ، سائەتلەپ كونۇشۇۋاتىدۇ، سۆزلىشىۋاتىدۇ. ئەمدى ئاشۇنداق بولغان ئىكەن، مۇشۇنداق تەسىرى چوڭ، ئۆيىمىزگىمۇ كىرگەن، ئائىلىمىزگىمۇ كىرگەن، جەمئىيىتىمىزگىمۇ كىرگەن، دوستخانىدا ئولتۇرۇپمۇ، تاماق يەپ ئولتۇرۇپمۇ، ھەتتا مۇنداق تەبلىغ ئاڭلاپ ئولتۇرۇپمۇ، مۇنداق سىرغاچ ئۆتۈۋاتقان بۇ نەرسىلەردە بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئالدى بىلەن ھەر زامان ئىسلامىي نەرسىلەرنى، ياخشى نەرسىلەرنى تولدۇرۇشىمىز لازىم. بۇ پەۋقۇلئاددە بوشلۇق، ئەزىز مۇسۇلمانلار. ئەگەر بىر جەمئىيەتتە مەسچىت بولمىسا، ئۇ ئىسلامىي جەمئىيەت بولالمايدۇ. ئەگەر بىر جەمئىيەتتە مەدرىسە بولمىسا، ئىسلامىي جەمئىيەت بولالمايدۇ. ئەگەر بىر جەمئىيەتتە ئەزان بولمىسا، ئىسلامىي جەمئىيەت بولالمايدۇ. ئۇنى تولدۇرۇش لازىم. ئاشۇنىڭغا ئوخشاش، مۇشۇ ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىنى ئاچقان ھەر بىر مۇسۇلمان ئاشۇ فەيسبۇك، ئۇنى، بۇنىلىنى ياخشى نەرسىلەر بىلەن تولدۇرۇش لازىم. ياخشى نەرسىلەرنى ئۇنىڭغا ئىگە چىقىرىش لازىم. ۋە ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نەرسىدە، ئەمدى بىز داۋاملىق شەرقىي تۈركىستان دېسەك، ئاشۇ قورالنى كۆتۈرۈپ ۋەتەنگە بارساق بوپتۇ. ئاشۇنىڭدىن بۇرۇن ئالدى بىلەن شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىر ئىشغال قىلىنغان زېمىننىڭ بارلىقىنى، شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىر مۇسۇلماننىڭ، ئېزىلگەن بىر مۇسۇلماننىڭ بارلىقىنى، غەززە دەپ بولغۇچە شەرقىي تۈركىستان دېگەن ئېسىگە كەلگۈدەك بىر ھالغا ئەكېلىشىمىز كېرەكلىكىنى مانا ئۇنتۇماسلىقىمىز لازىم. چۈنكى غەززە دەيمىز، بىزنىڭ يۈرىكىمىز ئاغرىيدۇ، دۇنيا ئۇنىڭدىن قوپتى. بۈگۈن قارىساڭلار، 1000 مېتىر يىراقلىقتىكى ئىپتار سۇپرىلىرىنى، ئىپتار داستىخانلىرىنى ئېچىۋاتىدۇ. تەراۋىھ ئوقۇۋاتىدۇ. نامازغا بېرىۋاتىدۇ. مەسجىدىل ھەرەم، مەسجىدىل ئەقساغا كېلىپ ناماز ئوقۇۋاتىدۇ، شۇنداقغۇ؟ ئۆيگە قىلغان بىلەن. ئەمما شەرقىي تۈركىستاندا بىر مۇسۇلمان تەراۋىھ ئوقۇدىمۇ؟ شەرقىي تۈركىستاندا بىر مۇسۇلمان مەسچىتكە باردىمۇ؟ شەرقىي تۈركىستاندا بىر مۇسۇلمان ئەمىن روزا تۇتتىمۇ؟ بىر مۇسۇلمان بىرنى بىرسى ئىپتار قىلدۇرالىدىمۇ؟ يوق. زېمىن يۈزىدە شەرقىي تۈركىستانلىققا ئوخشىغان دىنىي، ئىنسانىي بارچە زۇلۇمنىڭ ھەممىگە مۇپتىلا بولغان بىر مۇسۇلمان، بىر ئىنسان، بىر مىللەت يوق. ئەمما مۇشۇنىڭغا ئوخشىغان ئاشۇ خەلقنىڭ مىشەدىكى، ئاشۇ خەلقنىڭ مىشەدىكى ۋەكىللىرى، ئاشۇ خەلقنىڭ مىشەدىكى جەڭچىلىرى، ئاشۇ خەلقنىڭ مىشەدىكى داۋاچىلىرى بولغان سىلى بىزنىڭ ئالاقە ۋاسىتىلىرىمىزغا قارايدىغان ئىش بولسا، قۇپقۇرۇق تالاشماقتىن باشقا، يېمەك ئىچكەننى چىقارماقتىن باشقا، ئىڭگە-مىڭگە بېرىپ ئوينىغان، سەيلە ساياھەت قىلغاننى چىقارماقتىن باشقا، ئۇ مىللەتنىڭ دەردى، ئۇ مىللەتنىڭ زۇلۇمى، ئۇ مىللەتنىڭ ھالى توغرىلىق ھېچ نەرسە يوق. ئەزىز مۇسۇلمانلار، سىلى بىزنى تۆكسەك، سىلى بىزنى تاشلىساق، ھازىر دۇنيادا ئىستىخبارات بىر ئادەمنىڭكى كىملىكىنى بېكىتىش ئۈچۈن ئاشۇنىڭ ئالاقە ۋاسىتىلىرى بىلەنلا بېكىتىدىغان بولۇپ كېتىپتۇ. نېمىشقا؟ ئىنسان ياخشى كۆرگىنىنى ياكى ئىنسان بىر نەرسىنى مۇنداق چىقىرىدۇ دەپ. بىز ئاشۇنى تۆكەۋەرسەك، زۇلۇمنى، زوراۋانلىقنى، خىتاينىڭ ئەسكەرلىكىنى، بىزنىڭ نېمىلىرىمىزنى تۆكەۋەرسەك، مۇتلەقا دۇنياغا ئاڭلىنىدۇ يا. ئويلاپ باقىڭلار. مۇتلەقا دۇنياغا ئاڭلىنىدۇ. ئۆتكەن نۆۋەتتە تۈركىيەدىن بىر تالاي ئادەم كېلىپ شۇنداق بىر ئاڭلىتىپتۇ دۇنياغا. دۇنيا ئۇنىڭدىن قوپتى مەسىلەنگىچۇ. شۇنىڭ ئۈچۈن ئەزىز مۇسۇلمانلار، بىزدە بىر تاراتقۇ بارمۇ؟ يوق. تېلېۋىزور بارمۇ؟ ئۇيغۇردا يوق. ئالاھىدە چوڭ قانال بارمۇ؟ يوق. ھەممىسى شەخسىيلا ئاچقان، مۇنداق بىر كىچىك-كىچىك بىر نەرسىلەر بار. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ھەر بىر مۇسۇلمان مۇشۇنىڭدىن پايدىلىنىپ تۇرۇپ، مۇشۇنىڭ قوللىنىپ تۇرۇپ، نەدە بىر زۇلۇم بولىدىكەن، نەدە ئاشۇ ئۇيغۇرنىڭكى دەردى بولىدىكەن، شەرقىي تۈركىستانلىقنىڭ دەردى بولىدىكەن، ئۇنى چىقىرىش لازىم، تارقىتىش لازىم ۋە ئۇنى يۆتكەش لازىم. مەن مۇنداق خالايمەن، بىزدە بارمىدى، بىز مۇشۇ تاراتقۇلاردىن ئوبدان پايدىلىنىڭلار، مىللىي دەۋەت مەركىزى دەپ. ئايەتنىڭ، ھەدىسنىڭ، ياخشى گەپنىڭ گېپى بولسا جىم. ئەمما بىر ئادەمنى تىللايدىغان، بىر ئادەمنى غاجايدىغان، بىر يەردە بىر ئىش بولىدىغان ئىش بولسا ھەممە ئەشەگە يامىشىدۇ. تۇرۇپ ما مىللەت دىندىن زېرىكتىمۇ دەيمەن. ئەگەر بىر ئادەم بىر ناخشىدىن بىرنى چىقارسا، ئۇنىڭ قانىلىغا نەچچە مىڭ ئادەم ئەزا بولسا، دەۋەت قاناللىرىغا قارايدىغان ئىش بولسا ئەڭ غېرىبان. ئەزىز مۇسۇلمانلار، بۇ بىزنىڭ كىملىكىمىزنى، سالاھىيىتىمىزنى بەلگىلەيدىغان نەرسە ماۋۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋاسى بۈگۈنكى كۈندە ئەڭ ئالدىدا دۇنيادا گۈندەم بولۇش ئۈچۈن، تەرتىپكە كېلىش ئۈچۈن ئاشۇ ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىمىزنى قاتتىق ياخشى قوللانغان چېغىمىزدا، ئاشۇنىڭدىن ياخشى مەنپەئەتلەنگەن چېغىمىزدا باشقا يوللار ئۇنىڭغا ئەگىشىپ ئېچىلىدۇ. دۇنيا بىزنى تونۇغاندا، دۇنيا بىزنى بىلگەندە، دۇنيا بىزنى ئۇققان چاغدا بولىدۇ. ئاددىي گەپ ئەمەس ئۇ. بۇلتۇر ئۇ ئۇيغۇرلار بىر تىۋىتتېر ئىشلىدى. يەنى بىر ۋىدېئو ئىشلىدى، 5 مىنۇتلۇق ۋىدېئو، بىلىسىلەر شۇنداقمۇ؟ سۈرىيەدىكى مۇجاھىدلار بىر 5 مىنۇتلۇق ۋىدېئو ئىشلىدى، سادىرنىڭ ناخشىسىنى ئوقۇپ. دۇنيانى مۇنداق تىترەتتى. ئامېرىكا كونگرېس ئىچىدە كىردى. ئۇيغۇر كىم، قانداق ئادەمنى، نەدىن نەگىچە دەپ. BDTنىڭ ئاستىدا قويدى ئاشۇنى. بىر تارقالغان نەرسە بىلەن نېمىشقا دۇنيادا 5 مىليون كۆرەلدى، بۇ دېگەن قانداق گەپ بۇ دەپ گۈندەم بولار. دېمەك، بىز بۈگۈن دۇنيادىكى دۆلەتلەر مۇشۇنى قىلىۋاتىدۇ. ھازىر مۇشۇ قېتىم مۇشۇ ئىراندا ئۇرۇش بولۇۋاتىدۇ، ئامېرىكىدا، ئىراندا ئۇرۇش بولۇۋاتىدۇ. توختىماي ترامپ، نېتانياھۇ، يەنە بىرسى مېدىيادا سۆزلەۋاتىدۇ ئەشەدە. ئانى ئانچىنى ئۆلتۈردۇك، مانى مانچىنى ئۆلتۈردۇك دەپ، ئاۋۇ مانى يالغان، ماۋۇ ئانى يالغان دەۋاتىدۇ يا. مېدىيانىڭ كۈچى ماۋۇ. دۇنيادىكى دۆلەتلەر مۇشۇنىڭدىن پايدىلىنىدۇ، مۇشۇنى ئالدىنقى ئورۇندا قويىدۇ، ھەتتا جەڭ مەيدانلىرىدىكى ئىشلىرىنىمۇ مۇشۇنىڭ بىلەن بېكىتىدۇ. ئەمما بىزگە ئوخشاش ھەممە نەرسىدىن مەھرۇم قالغان بىچارە مۇسۇلمانلار ئۆلۈككە ئوخشاش سۈكۈت ھالىتىمىز. بۇ بىزگە ھالال ئەمەس ماۋۇ. بىز سوقۇنۇۋاتقان يەرگە، ھەر يەرگە سوقۇنىدۇ. بىزنىڭ ئاشۇ فېيسبۇك، ۋاتساپ، ما نەرسىلەر ئاللا بىزگە نېمەت قىلىپ بەردى. بىز بۇنىڭدىن ۋەتىنىمىز ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن، ئىسلامىمىز ئۈچۈن پايدىلىنالمىساق، قىيامەت كۈنى بۇنىڭ ھېسابى ئېغىر بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەندىن رازى بولسۇن. والقلب سما نحو السماء مترنما.